جنوسايد قبل الحوحدو حزب تግራይ كمي تغنيو خبرات تخطاتلتي نخلوكم ميري كريسماس اند هابي نيو يير بونت تاله فليتشي انو نوفاندا بولكو عمت حاقوسن قسانتن عمت فتحن رهوان نخل إرترا بوفلي نقول أفريقيا هزب عالمنكا سلام زنقصل عمت قونلنا سناي من نتيز قلتلكم ود مريت عاركم بي كابي غواندا رسقة مكان بلام وما سيدي اسكا قرب كاب زي ما رحوس حدش عامتك وخصنا حكم انت حسابكو مزاحات صارت عامل زي ما نايدم تصور الزنا ألم كقرفوكم جن كقداديم Rikayom dozon 0-0 Tumal satir gas Rikayom do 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 هو خومي زلوت ورد كريم يدك هجري سدتي بسمعم وي بسم الله لخي استمغر زتوسن جيزه اب زي موياي قرب اتوص جميرا نيرم بزغ يكون ايترفن مچم ابي غواندا حنت زي ترف نشم غرنا غداي سلازغاطمتنيم سماي غره ناب كامبالام رهم كلت ارتيست يوم فيلم نخسر حلم تبغيسوم اتسراح بصبو تخايدو اتصحف فيلم توديو ابارستناي تعيغن زي مردا اغاطيمو أبارستي نايتا فيلم تخارخيروم أمان قلت يومكا كبيل زخونا خركر تلعيلو بدهر ايون ناب زيد المتهلاخ اتيوم كم دك مريت ناب حدا حساب نخمتوم كاي ناب كامبالا مرهم أتازوم دك مريت جن انتاي دوم غيرو من مسيلكم جينا يغواندا خياتو استعريقوم تباستيو اي ارتراوي نحدنتكا مسكورا خاص حي زيت عربكا جغنان بري خايله كاب كل سمعت إثيوبيا قيملس كبصحم سلازنبرن خيدم اتا مسمعروق حاملاي مريتان طعم نفاسان فشفش اندابل استقبلتن كامبالا نتوقب صحاب قرط زلو سميناو بحرنا ذكراتني قرب تكيزم كملس كلهو ولا نفاري جويه بخل سمايات هاجري كحلف يلا امينم ኤርትራን ስደተኛታት ይጓንዳ ቡጋ ዝተሐመሰ ውሽጣው ሃገራው ቃንዞም ገዲፍካ ደሓና አለው ንወይ ሰብ ነገር ረኺብዮም እቲ ሓደ እዞም 00 ትብላ ርስኽት ከውን ኣለዋ ክብል እንከሎ እቲ ሓደኻ ለለዋ ለይብላ ዝብላ ርስቲ ክትከውን ኣለዋ ዝብል ክርክር ነይሩ ኣብ መጨረሽቱ ግን ምስ ድምፃዊ ረዘነ ኣለም ሓቢሮም ኣብ ሓደ ስምምዕ በፂሖም ጉዳይ ለለዋ ለይብላ ካፕተን ብስሓቅ ክርትም ተብለኒ ሕክያም ሓደ ካብ ዓላም ለለዋ ለይብላ ካብ ዝነበረ ገዲም ተጋደላይ ሰማዕኳ መስተንክር ሕክያ ኣብ ቀጻሊ ግዜ ካለኩም እዮም كبرت يابكا دمصاو رزنا علم نحججن جنوسايد قبل الحوحدو قبل الحزب تግራይ ንዝብል حساب دهسس كنبولينام جنوسايد تبل قال مچم اب تግራይ لعل زمانات ابز عامت زيانه گيسام ابز حجيوان نزا قال زي فلطق ولعلو خنبل زدفر ايكونن ካብ بزح مدغغام زاكل ابازانا اب صبو بوتا تقميطام جنوسايد كانتاي مالتيو ازون ترجمو نمانم غوديو انتان نگارو خصبقلنا ግን ከም ትንሳቶም ዝደጋግሙ ዘለው እስኪ እተሐቀኛ ትርጉሙን ድገሞም ጆኖሳይድ በመደብ ኮኔልካ ብፉል ያብልዕላ ሓደ ጉጅለ ናይ ማሕበራዊ ሕብረተሰብ ማለት ዓሌት ወይ ውን ሓደ ሃይማኖት ሃገሩን ከውን ኸል ዕላማ በመግባር በፍላጥ መዕናውን መጥፋን ዝግበር ጽንተት ካምፔን ኦፍ ጆኖሳይድ ንፍጻም ማለት እዩ ከም ኣብነት ኣብታ ብሁሉ መዐቀኒታት ድኻ ተባሂላ ትጽዋዕ ሃገር ሩዋንዳ أبشان شعتي 294 زقات مهلكيت كم أبنت كنوزو نخل اتهلكيت أزي أنوار بزخونة من قدي أمونغو كلت عليتات رواندا حسن توسن زقات أما كبير أنوتن بسلان زقادفم تذكريو تبتابات كم زحبرو أبتني شعو زنبر عليتاو أدلوان زخات تلوت انتت مالت جونوسايد كاب حموش تميت شح كساب شمون تميت شح أبتم قداي جونوسايد زخونة عليتو سغم زقات أمام زردو أبز هزباو هلكيت بحافشا أمونغو خلت عليتات أحزاب رواندا زقات أما جنوسايد بدمر كرون كله كساب لعلى 1 مليون زخونة سب كم سفاي فلد إزي كاب تاريخ أفريقيا أزي بزحزن كستن بزنور أقباب نزتفت أما جنوسايد ندهرتن عنوة أفريقيا أزي مرح كاب زخونة زحزن تاريخيو
ስለዚ እዚ ፍጻሜ እዚ ኣብ ዓለም ቅድሚ እቲ እዋነቲ ምስካብ ዝተፈጸሙ ናይ ጀኖሳይድ መጥቃዕትታት ጀኖሳይድ ማስ ማርደር ህዝባዊ ቅትለት ወይ ህልቂት ተባሂሉ ኣብ መዝገብ ገበን ዓለም ሰፊሩ ይርከብ እሞኸ ንሕና ኤርትራውያን ነቲ ኣብ ጊዜ ሃይለ ስላሰን ደርግን ኣብ ሃገርና ዝነበረ ዓመፅን ቅትለትን ምስ ጎረቤትናን ፍርቂ ነብሶም ወያነ ዝኾኑ ውፅዓት ወገናትናን ኣብ ትግራይ ንዝተፈጸመ ጀኖሳይድ ዘሽርፎን ዘንበድብሮን ዘለው ከምኡ ንኸይንብል ዝገብረና ዳ እንታይ እዩ እስከ ነዛ ቪድዮ ስምዑዋ خلي يترف قدم سي ابيرترا ابنت ارترا ابتحت غوبطنا ايثيوبيا خلا اب جيزي سبعات درك ابعال وكدبا ابعال بسكيدرا ابعال عنا ابعال فرقيكو ابعال اوردت سلام سنبتنا اورد لزبات اب كله كفالات ناي ارترا بتوم ناي درغ وتهدرات قتلت تفصيمو يرو اذا كن جنوسايد ايكونن اذا تايو جاملاو قتلت لنا نصوع علي جنوسايد ايكونن جنوسايد مالت كونيلكا بدلو نحد حزبين حد عليه بملو خطط فايت تحسب لغن كم عينت قتلت بزح زبل سبات حد وموت مقتال قتل الفرالي سلازي ما سكر نبلو وين قاعد جاملاو قتلت نبلو اب فينا كل جزء بحرنا كنا سلازي هونه بقاطم نريو لنا ابز تحلف وانكون يقاطم مالو مالت ولا ايثيوبيا تግራይ تجي نريو لنا ناي ويان وتراوت اب سمين ولو اتقولو نعم حرس راوت اب تراك اتقولو اب حدا خبابيتات جاملاو قتلت غبلو مر كونيلكا زبل مسنا كم دان زورو جن انا حدا عليت مسنات تجبر نغراتكم سلازي نبره زي جنوسايد تبحث في زلو جنوسايد مالت زر مسناتيو اذا زكاي زلو ግን ጠንቅና ፊና ተስዓቦ جاملاو قتلت ሲቪሊያን ስጋት ዘሎ جاملاو قتلت ስለዚህ ህዝብ ክዳ ነገር ዘይብሉ ቁንጣሮ ሆነ ሕብረተሰብ ኣብ ፊናት ክስዕቦ ዝቀል ሓደጋ ሞይትካ ጀኖሳይድ ዝብል ነገራት ኣምጪኻ ጽባሕ ንጎ ንህዝቢ ልካ ከምዚ ናይ ሩዋንዳ ነበረ ናይ ሁቱ ናይ ቱስን ንህዝቢ ከተዳሚ ካብ ተሓስብ ከለና ፖለቲካ ወርሓኻ ካብዚ ዝኸፍእ ሕሶ ፖለቲካ ኣሎ ኢልና ቀደም እዚ ንሕና ዘርከናሉ ቃልስ ናይ ሰውራ ኤርትራ ጀሚር ካንታሪ ሃሲ መንግስቱ ኃይለ ማርያም ዲወላ ኃይለ ስላሴ ኤርትራ አሜሪካን በር ህዝብ አይርሊና ነው ዝብል አይነት ፖሊሲ ተኸቲሉ ህዝብ ኤርትራ የተፈን ይሩ ግን እዚ ናይ ዓሌት መጽናት አይኮነን እንተዳ ወር ክራይም ነቲ ኩናት ንኸዕወተሉ እንተዳ ነቲ ህዝብ ሙሉ ኸጥፎ ኣለዎ ኮይኑ ኸጥፎ ድሕራ ይብል ነይሩ እዚ ግን ከም ዘርኢ ይኮነን ወላ ኢትዮጵያውያን እንተዳ ምሳና ነይሮም ሞኻ ምሳና ኮይኖም ዝድግፉና እንተዳ ቃልስ ነይሮም ኮይኖም ሞኻ ኣምሓሮት ኮይኖም ወይ ተጋሩት ኮይኖም መጥፎም ነይሮም ምሳና ማለት እዚ ግን ብዘርእና ዘይኮነስ ነቲ ሒዝዎ ዝነበረ ይኮን ሕጂ እዚኣ እታ ብዙሕ ግዜ ንጋገያ እንታይ ጀኖሳይድ ምስ ወር ክራይም ነብሎሞ ከም ሰማዕኩሞ እቲ ሓቀኛ መግለፂ ናይ ጀኖሳይድ እዚ እዩ ወር ክራይም ኣብ መንጎ ኩናት ናይ ዝፈጸም ገበናት ኮይኑ ጀኖሳይድ ምባል ዘኸል ኣይኮነን እቶም ምሁራን ባህልትን ልሂቃን ትግራይ ነዚ ሓቂ ዝዓፊኖም ብድብድቡ ከምኡ ክብሉ ክሰምዖም ከለኹ መቸም ኣብቲ ዝተመሃሩሉ ናይ ዶክተረይነትን ወይ ፕሮፌሰርነት እታ ጀኖሳይድ ትብል ቃል ብኻልእ ዓይነት ትርጉም እዮም ተማሂሮማ ማለት ኢልና ዶ ክንሓልፎም እንተናቶም እሞ ደለ ምኾነም ናይቶም ካብ ባህልዩስ ደጋሚኡ ዝኾኑ ወይ ጦታት ወያነ ዝኾኑ ንዘለኣለም ኣብ ናይ ወያነ ኣምሰሉነት ዕቑባ ሓሳብ ከንብሩና ሃረር ዝብሉ ኤርትራውያን ከ እንታይ ንኽንብሎም ንምዃኑ ሓንቲ ዕለት ዓወት ንጓናጽፍ ኣለና እትብል ንናይ ጸላእ ወገን ጸላእ ናይ ምዃን ሓይሊ ዘለዋ ውድብ ኮበራ ፀሓይ ኣብ ትጸልወሉ ዜና ዓወት ትግራይ ፀሓዮም ጠፊኣ መሬት ድብንብን ምስ በለቶም ወዮ ኸበርኦም ጥልቕ ምስ በለትካም ጀኖሳይድ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ይበሃል ነስተውዕሉ እሞም እቲ ዜና ዓወት ዝበሃል ዘሎ ጅግና ሓየት ሰራዊት ትግራይ ዝብል እቲ ጀኖሳይድ ዝተፈጸሙ ኸ ህዝቢ ትግራይ ሰበር ዜና ዓወት ሓየት ሰራዊት ትግራይ ኣብ መስመር ጋሸና ላሊበላን መስመር ኮን ጋሸናን ኣብ ዝገበሮ መጠነ ሰፊሕ ጸረ መጥቃዕቲ ልዕሊ 80,000 ዕሱብ ፋሽስት ሰራዊት ኣብይ ፍሉይ ሓይሊ ፋኖን ሚሊሻን ኣምሓራ ብምድምሳስን ብምብትታንን ድሙቕ ዓወት ኣመዝጊቡ ንቕድሚት ይግስግሰሎም እምበር እቲ ንመንበረ ስልጣኑ ክብል ህዝቢ ትግራይ ንምጽናት ቁሉዕ ወራር ብምክያድ ኣብ ልዕሊ ህዝብና ንልዕሊ ሓደ ዓመት ጀኖሳይድ ዝፈጸመን ዝፍጽም ዘሎን ሓንቲ ምስላ እንደ ዘኪረም እቲ ቀደም ዘበን ወረጃታት ኣቦታትና ምሁር ይቕተልካ ክብሉ ዝመሰልዎ ምስላ ኩሉ ግዜ ንሕሉፍን ንመጻን ዝውክል ሕብረተሰባዊ መግለጽን መንነትን ኣካይዳን ሰረታዊ መርኣያ ናይ ሓደ ሕብረተሰብ እዩ ንሓደ ሕብረተሰቡን ኣካይዱን ኣቃውሙን ክብርታቱን እምነታዊ መትከሉን ብቐሊሉ ንኽትፈልጦ ንምስላታቱ ምውካስ ይከኣል እዩ እዛ ምስላ እዚኣ ግን ነዚ ሎሚ ኣብ ኣዝዩ ስልጡን ደረጃ ህይወት ዝነብር ዘሎ ናይ ምሁራት ደንቆረኸ ትውክሎ ዶ ትኸውን ነቲ ሓቀኛ ኤርትራዊ ብርግጽ ትውክለ እያ ነቶም ተረፍ መረፍ ትምህርቲ ጸገብ ወይ ከዓ ቀለም ምላእ ንብሎም ናይ ጊዜና ምሁራት ደናቑር ግን ብፍጹም ጌጋ እዩ እዞም ምሁራት ባህልቲ እንተ ብዕላማ እንተ ብላኼማ ነቲ ንመዋእል ኣብ ናይ ወያነ ሰነፍ ታኼላ ዝኣተወ ህዝቢ ትግራይ ንጎ ክቐትልዎ ይረኣዩ ኣለዉ ክነቲ ኣብ ናይ ውግእ ክስተታት ዝተረኣየ ጉዳይ ኣብ ዜናታቶምን ኣብ ጽሑፋቶምን በተንሶም ዝብልዎ ኣምር ብናታቶም ሓሳባዊ ኣምር ጀኖሳይድ ዝተቐትሉ ይበዝሑ እሞኸ በዚ ግዜ ዝዳ ምሁር ክቐትለካን ክሸጠካን ኩሎ ዳም ኣዝዩ ዝኸፍአን ዝተረግመን ኣቃታትላኻ እምበር ሕልናኦም ንጥፍኣት ቀይዶም ንህዝቢ ትግራይ ኣብ ህዝባዊ ረጽሚ ንምእታው ዝተሰርሐ ስራሕ ኣብዚ ዓመት እዚ ርኢናን መምሃሪ ኮይንናን እዩ
أمغدا كم قوانقوا زمهورات بهالتي إرتراويان يخونوا تقراوت اتقبلوا زنبرم جنوسايد أبلع لحزب تقراي زي كونس جنوسايد أبلع لحوحاتيو اتقرما بهالام فتيمو خبهال زي قبايو مس مدفع ويانا جن كجوم كيس انواز فرحو قبزاتن لوم خامو ترابيحو من فريو من يومو أتبقنا نستوعل اللومن بتر نخوان نومن لك على المريت بواقع هزم من بار كل جزاء وصيتو أزج حسوميو ويانا أبس ساعة زي بيوت قلت قلولو نايزلو مسرح تبب حاسوسوا مبالي ركب أتهزب تقراي أزي خنق حلو زلو جزاء دما انو متيلوم اتبهزبهم إثيوبياويانن سراويت إرتران تغيرو زبلوان هزبهم بزاقرم ناي فتصم مأمان مسرح زردقون قداي أجندا جونوسايد مويتنا أبتي كاوشات أبرخا بعتاتهم تبليسهم زكايدوهم كوينات أنصار أحواتهم أمحارون هزبي إثيوبيانك وعلو قنبارن دابولو أبكن دا حق أنيا زرزرو علو سلامويان سبات النقتل كان النعمز كان نام مدر أمحارا مقسقاسن نعدي سابقن أتفين ايلوم أب زكايدو وفراز أنوت من إسيات تقراي قطرم كنديديو بتنسهم زقلت وقامقوا هزب تقراي أبلع لي خانا يستفدس أمهلك يزبلو كلا سقامقا خام أبتو كوينات زرقا في الساون تقالو كنديديوم إذن مهورات تباهيلهم كسمي زيدو فارو كاند مسارح ويانا زخون ساباتن وجلتاتنكا نزخون ملسخة تقريبا مولو اللوديم تباهنوغو تاريخ زحاتهم بزحات قفل مفل أديوم تغلصرهم نساتنبر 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 كنت زحف تاريخ زمسترو إيشاوت مريت نحرات وحرا عقرين والكمار ريوان متعن تمر عقرين زبالك رقب عصبي ويدا بعلم ممتعة تدرفي بعلم كا مدفع تدرفو غينا منبر قبل له هازف السم جونوسايد نرفع هازب تقراي زقدم حساب مخانو ترقاميوس نزف اللي يزي أتبقوا منا تردو عمتي تأموي قوعز اللو ليقان وينن لفونات عصبات وينن أي حوحات حنسابنا أمحرا حنسابنا إرترا زفكر ونايدك إسكام حلام مسرحهم هزب عيزهم نابدغ الماتن هقوم تسألفن يمرحو خمزلو زير دو تقراوين تلو نديو نحافتن كحاتو تيزقبام تزاقرم نقرقن كمت جونوسايد تبالكال أب أنقع ويانا آتيا تساتيوم زلا نويانا بقاندو زي فلت إرتراو هتان زيلو مخانيو اتخاون لعلى زاقرمكا ويانا نجونوسايد جينا أقر تقلن كل خابزة معن أب قعزو تاريخو نعلى تازت أبابيلو زلبرة بقتا مخانونيو نايز مخنياتكا اتنساتهم كخون كم زلو آمينوم أبناي لب معتوبهم زنطلطلو أجندا نيرترا جنسيلكا مستقراي بمحواس نتقراي كاب إثيوبيا جنسيلكا عباي تقراي تبال مدر حبشا زخونت كاب أعراب نتسا زخونت هاجر من مصر الزبل ألامهم كنتهم إرتراوان بهيرات بجونوسايد نمتفادي يخون هذا خابت زقرم بسنا حساب إرتراون لتنزقتلو بحسابهم جونوسايد زفتصومن عدل انت رخيبومن نخفتصومو مخانهم باتقالسي وي دليا فتحن هزبي إرترا زسميو سلوم متسويعهم حرق أزيوم بزحات يوم اتهم باق آزيان زبل مري حساب تقيدهم زقعزو آق آزيوان دوك إزاوين ويس باتنايت أمقاتهم شمكا وياناويان نسلسة زوبان إرترا مستقراي حاويسكا نزترفن يمتح الزوبا إرترا خام عرباو تسولوا سلزلو مستمريت نسودان تجميع هو بالو بهالتيوم ازم سبات زيوم نتخاو تفتيرهم كنسوم جنكا حدا معالتي جزيوم هيبوم نزبي إرترا كم بعوا أمش بشاب زنبرو أبتخال قلت وفرق على سويانا أنصار هزبي إرتران حدنتن أبرتي عمل خسر التسلبون بسم ويانا زيت ألم محلا زلومن تقرفات يوم إرتراون نزوكي حساب زي مسموك حاف درقن سنة حسابون أقدمهم كم زنقو حلوس إنه بعوتاي دقاقو ملكم إذا بعلم لخ درجات تاريو تقبلنا زسانة مسرح جونوسايد حجون أبرتعم كسبكون زتافة برقة تاريخ كقمرون بزوهم زهار كزلو أستوعب الإرتراوي ويانا أب هزب تقراي تحوقيفو أبلع لهزب إرترا زعلو موليد مليس الكرايو أتزفى شلو أديسابا نمئتاو نايزا كايدو مسرح عمتن قهسة هزبا وهلكيتن زسارتو ناي مهنداد مسرحون كم فقرو ناب أسمرا بمغلطال
ኣብ ኤርትራ ካብ ሃይለ ስላሰን ካብ ደርግን ዝሓይሽ ህልቂት ዶ ምገበር መስለኩም? ካብ በዓል ህልቂት ዓድሹም ህልቂት ወክልባ ህልቂት ሕርጊጎ ህልቂት ደቀ መሓረም ህልቂት ማዕዳጋ ህልቂት ሃዘሞ ህልቂት ምስያም ህልቂት ዑናን ብስኬድራን ካልኦትን ኣብ ታሪኽና ካብ ዝተመዝገቡ ህልቂታትን ንዝገደለ ህልቂት ሓኒኑ ተበጊሱ እንተኾነ ግን ሓድነት ህዝቢ ኤርትራ ንኽሰምር ምኽንያት ዳዮም ኮይኖምና እምበር ነዚ ፈኸራ ዝዝኾን ፈዕራ ዘለዎ ኤርትራውስ የብልናን ኣይተፈጠረናን እውን ክቡራት ደቂ መሬት ሎሚ ሳጓታት እምበር በዚሕዎም ዞም ወየንቲ ኣነን ንስኹም እንከ እንታይ ምንበሎም ከምቲ በታሽም ናይ ስክሪፕት ዝተጋራጨው ክልተ ኣርቲስት ከይንጋራጮ መታን እቲ ምርጫ ናባኹም ይገድፎ ኣለኹ ሰሰዶ ወይስ ጆኖሳይድ ዶ ለለዋ ለይብላዶ ወይስ እዞም ዜሮ እቲ ዕድል ንዓኹም ገዲፈ ኣለኹ ኣብ ኮመንትኹም ክጽበየም እንተ ኣብ ልዕልዮም ተፈጸመ ኹምራ ጆኖሳይድ ጌናውን ዘየብክዓሉ ወያነ ግን ኣብ ውድብ ሕቡራት ሃገራት ኣብ ልዕሊ ሕወሓትና ዝተፈጸመ ጆኖሳይድ ኢልኩም ደብዳባ መጽሓፍ ቁርብ ደንጊኹም ንሶም ስቑ እንተበሉስ እቶም ሚኒስትሪ ዜናታት ወያነ ቁርብ ዝሒልኩም ጥልመት ኣብ ሕማቅ ከየይትወኩምሲ ኣይትጥረምዎም ዳም ኤርትራን ኤርትራውነትን ንወትሩ ይንገስ ብሩህ ቅንያት ሓድሽ ዓመት ደቂ ሓላል መሬት